ڪشمور ٿو وڃين؟ واقعي؟ بيهه ته مان توکي ٻڌايان ٿي ڪشمور جي. توکي ڪشمور جي لاء ٻڌايان ٿي مان توکي ڪشمور لاء. ڪشمور ۾ اهي مرد ٿي مرد. هلو. ها جاني ها ها بلڪل مان توسان بي پناهه پيار ٿو ڪيان. نه نه الحمدلله مون وٽ وڏو پئسو آ. گاڏيون آهن، بنگلو آ ۽ ڪار به آهي اسان وٽ ٻه ڪارون آهن هڪڙي جي ايل I آ ۽ ٻي جيڪا هڪڙي آهي ايڪس ايل I آ اهو معنيٰ گهر ۾ هلائيندا آهيون. نه نه توکي مان خوش نه رکندس تون منهنجي سهڻي آهين. نه نه مان ڏسان پيو ٿو اڄ شام واري گاڏي ۾ ٽڪيٽ ڪرايان پيو ٿو. شام جو انشاء الله نڪرندس پوء صبح جو ڇهين بجي يا پنجين بجي تو وٽ اتي لهندس ڪشمور ۾ انشاء الله. ڪشمور آ نه؟ ها اچي ويندس. نه نه ڊڄڻ وارا اسان ٿوري آهيون. اسان شينهن آهيون ائين نڪرندا آهيون ته پوء ائين گجگوڙ ڪري نڪرندا آهيون. هڪڙو منٽ امان آئي آ. ڪنهن سان توکي ڊاڙون هڻي ڇا آهي؟ ڪهڙي گاڏي ٿي؟ مبارڪون ڏي امان مبارڪون ڏي. ڇا جون مبارڪون ڏيانء؟ ڇوڪري سيٽ ٿي وئي آ وڃانس ٿو شام ٽڪيٽ ڪٽرائي ڏسڻ. ڪاٿي ڇوڪري سيٽ ٿي وئي ٿي؟ ڪشمور. ڪشمور ٿو وڃين؟ واقعي؟ بيهه ته مان توکي ٻڌايان ٿي ڪشمور جي. توکي ڪشمور جي لاء ٻڌايان ٿي مان توکي ڪشمور لاء. ڪشمور ۾ اهي مرد ٿي مرد. ها جيڪي عورتاڻو آواز ڪڍي ۽ مردن کي اغوا ٿا ڪن. مٺڙو مٺڙو آواز اٿس مائي جو وري مرد مان چريو آهيان. اڙي الائي ڇا ٿي ويو آ اسان جي ماڻهن کي جيڪي اهي ماين جا آواز ڪڍي ۽ ماڻهن غريبن کي اغوا ٿا ڪن پيا تنهنجو مٿو ٿيو آ خراب ڪائي ڇوڪري ٻوڪري نه ٿئي ڪشمور ۾ ها اسان جو هوندو هو پرو چانڊيو ايڏو وڏو نالي وارو ڌاڙيل هوندو هو ڪوچن کي بيهاريندا ها رات جو جي ڪوچ ۾ ڪا نياڻي ويٺي هوندي هئي نه پنهنجو اجرڪ لاهي ان جي مٿي تي رکندو هو. اهو هيو پرو چانڊيو جنهن اسان جو نالو روشن ڪيو چوندو هو ته نه نياڻيء جي عزت آ. هي ڪهڙا مرد آهن ماين جو آواز ڪڍي غريبن کي لٽين ٿا ڦرين ٿا انهن کي ماران ٿا ڄن هٿ پير ٻڌي ڪٽين ٿا. حياء کان ويو آن هليو. ڇوڪري هن سان ڳالهائيندي منهن ته ڏسيس ها. هت توسان ڪا سيٽ نه ٿي. ڪشمور مان مڙس کي فون آيو دودي کي. تون ته چانهه ڪير چئي ٿو مرد آ مٺڙو مٺڙو آواز اٿس ڳالهائي ڏي ملائي ڏي نمبر ها ملائي ڏي نمبر ملائي ڏي مٺڙو اڙي مرد ٿي مرد ٿي ها تون ته چاهين ئي ڪون ٿي نه منهنجي شادي نه ٿئي ئي نه تون چئين ٿي ته سڄي زندگي منهنجي غلامي ڪري پر مان وڃان ئي ٿو دعا ڪجان تنهنجي سهڻي سهڻي نونهن وٺي اچان. او پادر جهليندي نه وڃجان چوانء ٿي نه وڃجان. ماريندئي، اسان وٽ ٽڪو آهي ڇا کائڻ لاء ڪونهي ته تنهنجو ڀونگ ڪاٿئون ڏينداسين اسان. کائڻ لاء پئسو ناهي تنهنجو ڀونگ ڪاٿئون ڏينداسين. تون منهنجو ڀونگ نه ڏجان. ها مان تنهنجو. مان پنهنجي زال، هوء چوي پئي ٿي ته مون کي ڪجهه به نه کپي خالي تون نڪاح ڪري مون کي وٺي وڃ. نڪاح ڪري، نڪاح اهو ڪندئي هٿ پير ٻڌي صبح شام لٺيون هڻندئي چوندئي ته پئسا گهرائي هتي. ڪير پئسا تنهنجا ڏيندو؟ کنڀري ڀلي ڪلهي تي شل نه ٿو ڪو ڳالهائيس، شل نه ٿو ڪو ڌڪ ڇو ٿي هڻين؟ ڌڪ ڇو ٿي هڻين؟ ويهه هتي ته هڻائي نه موچڙا اهو موبائل موبائل اڱوٺو ٿي موبائل کان ڳالهائي وئي موبائل مونکي موبائل ڏي مان ڳالهايان پنهنجي موبائل ٿي ڄاس مهانڊو به موبائل جهڙو ٿي موٽائي ڏي مونکي موبائل ها وٺ موبائل وٺ وٺ وڃي ڳالهائي ڳالهائي هنن سان ڳالهائي ڪونه ٿو وڃان ئي ٿو پنهنجي زال ڀٽاري وٺي ٿو اچان ها وڃان ٿو توکي جيڪو ڪرڻو اٿئي ڪجان تون ته چاهين ئي ڪونه ٿي نه منهنجي شادي ٿئي. هڪڙو منٽ ڪال ملايان سهڻي کي. ها جاني. بس امان وڙهي پئي آئي هي مٿان پهچي وئي وڙهي پئي. مان اچان ٿو شام واري گاڏي ۾ ٽڪيٽ ڪرائي تو وٽ اچان ٿو. ها ها صبح جو 5 بجي تو وٽ پهچي ٿو وڃان. لو يو لو يو. امان امان جيڪو به گهر ۾ ڪجهه اٿئي. کپائي ڪري ماڻهن کان اوڌر وٺي ميڙون کڻي وڃي پئسا وٺي انهن کان هنن کي ڏي هي مون کي صبح شام ڪٽن ئي پيا ٿا تون سچ پئي چئي امان ته اهي ڇوڪري جي آواز تي همراهه پيا ٿا ڳالهائن جيئن لٿس ست اٺ ڄڻا آيا کنڀي کڻي اچي هتي ٻڌو اٿن ٽيون ڏينهن مون کي ڪٽن ٿا مون کي ماني به ڪونه ڏني اٿن امان. الله کي وڃ امان مون کي ڇڏائي وڃ. ٻيهر اگر سچ ۾ به ڪا ڇوڪري فون ڪندي ان کي چوندس منهنجي ڀيڻ مون کي عشق ڪرڻ جي همت ڪونهي مان توبه ڪئي بس هن چڪر مون کي ڇڏاء امان ڪيئن به ڪر تنهنجو ٻچو ڏاڍو سورن ۾ اٿئي. هي مون کي روز ڪٽندا روز ايڏيون لٽيون ٿا هڻن ايڏيون لٽيون ٿا هڻن. هي جهنبا ٿا هڻن، هي ڪاٺين وارا جيڪي آهن ڪنڊن وارا لڪڙ پيا ٿا هڻن. مانجو سڄو جسم ڦٽو پيو اٿئي اما. پنهنجي ٻچي کي ڇڏائي وڃ. ابي کي چئو ڪيڏي به ڪيڏي وڃي وڙي اوڌر سوڌر وٺي مون کي ڇڏائي وڃي. يا حسين مون کي ڪنهن چيو هو مان عشق ڪيان. يا حسين نه يا حسين ڏاڙ دڪ ڏاڙ دڪ ڏاڙ ڙي دڪ ڏاڙ.